نخدم غير باش نديمونستراسيون هذا ما كان عندك غير الميل Donc voilà pour Christelle, donc moi tout ce qui est tamponné je le ferai sauter pour les plaquettes. On les utilise pas. البريباراتوار هذه العام لازم تكون المده هذه اقصاها يبدا في مفور خدمه ان شاء الله من الموت الساعه 9 الصباح بون نغسل وجهي شوفوا اللي ما غالب على بالكم الوقت ضيق الناس كل واحد منين جا رانا بعاد وما غير كما قلت لكم يا جماعه ثاني شونتيي كيز اتوليي تيوري براتيك نبداوها بدي اسموها بدي سان ديبي Bah merci, merci d'avoir au club SSMB. C'est très bien. Au niveau de chaque club, on a chaque problème qui sont en train de bouger.